نشتي غير رصاصي عرض يكرو غبار في ثالثين. شتي غير رصاصي طرد يكرو غبار في ثالثين. ثم غرت ثبت الطق في المسمار داوين. ثم غرت ثبت الطق في المسمار داوين. ورتقاذي ذا السنان ذي الجنثامي مكانيم. ورتقاذي ذا السنان الجنثامي مكانيم. رياك زغرث مطل ذيك سنرنا ياك قرث ذيك سنوثاك فسميث موضل. رياك قرث زغرث ذيك سنرنا ياك زغرث مطل ذيك سنوثاك فسميث موضل. لما تزمر هذا توالي ضيني في سمو تغليظ اتمني ضرث تمتعثر. لما تزمر توالي عيني في سمو تغليظ اتمني ضرث تمتعثر. طلا طلا دن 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 يا دادي دادي يا دادي دادي الزول في الاول الزول ذا حماية الزول قد ربي الزول قبايلين كنت مثلا الزول ذا حمايان. يتسوغ الحالة يتمثل ما نتوالي ديجا البريزيدون دو لا ريبوبليك يهضرنا في البطاطا. شوف سكي سيبورتابل ماكسيموم سيبورتابل سي 60 alors stockez ce que vous voulez خرجوا كما chaque fois que le marché en a besoin mais il faut que la pomme de terre soit consommée par l'Algérien à un niveau de 60 دينار pas plus. الرئيس حنا يعني نتمناو يعني باش نشارك في الرأي تاع التعاونيات. حنا رانا لوبجيكتيف تاعنا التعاون. انا ما ندخلش في الديتاي هذه مهلتكم ان شاء الله. مي باش نعاود نرجع للبطاطا تاع 12000 و 13000 هذه سي الى سيطر هذا يا دينا ربي ان بريزيدون دو لا ريبوبليك افيك ثمورث خسار ثمورث يسعاني صوردين ثمورث يسعان البترول ثمورث الريشين ثمورث يسربحنا شحال مدن ثمورث يسربحنا شحال تمونه. يهضر في البطاطات يهضر في البطاطات تسنر 11 دينار نا 10 دينار نا 5 دينار مي 5 روايا بلايص مثلا وفيه بغا راه كون كاين هاك دقيقه كانت الدوغاله. مثلا بريزيدون دو لا ريبوبليك الجيريان كيسايدري من سعان السلاح سعان لي شار سعان لي زافيون دو غير سعان لي بومباردي سعان سويسرا اثر عن ثيمس اثر على كابيلي سعان سويسرا راه السوفرين مدن سعان الحفوس تشورن فهما الحفوس قبل تنسل الماكله كلش سيضص الكوشي دي كوشي اهدر في البطاطا. بلا ربي محمد لو كان غديني ضا تبون يا تبون لو كان غديني ضا نكوني وقيت ياشيني فرنسا شاك موا وندينا غادي خلصا قنطار البطاطا والنهار ذا نخلصا قنطار البطاطا كي ناوضنا كي ناوض انا ماذا البورينيش انا ماذا البور دالجي البور وصفون البور بوهران البور ندينا ربينك البور مستقال اكل بوريتي السعيد ماذا في كايثا كي نتشاري باطوين البطاطا غادا يعني كفى الفيلم ماذا باطل بطاطا باطل ذاكي ارفذ في يماني اخذ ما يناس روح حتى وظيفه روح سيدري من السعيد ماكرون يتسوي الغاز باطل انا شو كنت تخلص انا سويت البطاطا هاي تشور البطاطا ماكرون يتشور ذاكي فرنسا البطاطا الاسبانيا خدت كلاص الغاز
هاك تفكر البطاطا غاداين وتسمى انه لولو يزبغا زمير ما تسكر ماكني معليش روح انوار عندها غير الصوض البطاطا يا كينس الزرم كان باللي وكي طحان الدرا ولا حرام وكي وسند السنير انت مورت وسند ودوسينا راه خدمن اين لهان اساه واش تاع ولاد مرنيه شو هذا الحال رانا صدمناه اليوم في الليل. اليوم شحال رانا اليوم في الشهر شحال؟ اليوم 10 10. السلام عليكم. للبحر رجال من واش تاع ولاد مرنيه وفند عيونو كدابر رانا صدمناه يا ربي بون طيحنا. هذا دير مشايا قبضه شوف قبضه ما تخرجش صافي شوالي للجونة لبوكوس دا ملحان بتفاصيل التقرير البعض قال انه في تفاصيل يعني زي اسبانيا صدير اور بيضن اور عشن اور ديرن هذا وهذا تبوينا شو تخدم هذا سواء شنكي ريحة شو خدم ظلي الجنة سواء اثي تشي البحر ناثي تشي الحبس والموند كامل يتوالي يقوم ما ينطق الموند كامل يتوالي يقوم ما ينطق ما هو الله يصرخ السيت يصرخ السيت الورا ثور صغير غادي انت مثلا تسمن ثرا لاباج كي اخبار تيزي وزو وتنتسمن ثرا بارك ساولنيد بلي ذا الخرطي اخبار تيزي وزو كي تعرفت وزري غالا دابري كرا بولاش القصر يقارن دري كذب صاني اكزيست با الشغل هكي وتسمن ثرا لاباج كي ميرا موكناش دي انتاكيس وقنا تهنين وقنا تجن ترونكيل بارك تنطوط تقبيليس إلا قد تداويني الحبس البريفيت بوسيبل باش اونكور اغسي مسن اغسي رذل Le Président, c'est avec un cœur lourd que je m'adresse à vous. Ces quelques phrases d'un condamné étancheront peut-être la soif de certains individus opprimés. Je m'adresse à vous فاهمة من الجستاكي avec une langue empruntée. الجستاكي سوا مليح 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 Alors écoutez, pour vous ayez une idée de ارجو باردون l'ampleur de la migration irrégulière d'origine algérienne, en deux week-ends, le week-end dernier et le week-end d'avant, en total 1700 personnes ont réussi à arriver sur les côtes espagnoles. Donc vous vous rendez compte de l'ampleur, si je puis dire, de ce mouvement migratoire. Généralement, lorsqu'ils arrivent ici à bon port, si je puis dire, si vous pouvez me permettre l'expression, eh bien, automatiquement, donc ils sont interrogés par les forces de police pour savoir comment ils s'appellent, d'où ils viennent, et puis ensuite, donc, voir quelles sont leurs prérogatives. Soit demande pour rester en Espagne, je dirais que le 99% et demi souhaite donc continuer son voyage donc vers la France généralement. Donc non seulement il y a le périple pour arriver jusqu'en Espagne, donc première frontière entre guillemets maritime de l'Europe, mais ensuite il faut qu'il traverse toute l'Espagne pour arriver jusqu'en France, donc c'est encore un autre périple avant d'arriver là. Alors les autorités espagnoles, il y a deux cas de figure. Un cas de figure, c'est celui où la personne reçoit une autorisation de transiter sur le territoire avec l'ordre de le quitter, bien entendu, puisqu'elle ne peut pas rester en Espagne.
Et l'autre cas de figure, malheureusement, c'est le retour donc, pour rentrer au pays, donc ce qu'on appelle dévolution au pays d'origine. Donc ils sont internés dans des centres temporaires d'immigrants pour être refoulés dans leur pays d'origine. Quel est le critère exact? Pourquoi l'un et pourquoi pas l'autre? Écoutez, ça malheureusement, donc on a souvent demandé, mais nous n'avons pas obtenu de réponse. Il faut dire aussi que les jeunes qui arrivent et qui malheureusement, si l'embarcation pour une raison ou pour une autre, il n'y avait pas que des migrants, si vous me permettez de le dire ainsi, eh bien automatiquement c'est toute l'embarcation qui en pâtit. Tous les passagers à bord sont immédiatement détenus. Donc voilà les deux cas de figure que nous avons. L'année passée, pour que vous ayez une idée des chiffres, plus de 40 000 migrants sont arrivés vivants en Espagne, donc je parle au niveau national. Plus de 15 000 étaient d'origine algérienne. Je pense que comme ça, on peut se rendre compte de l'ampleur terrible, parce qu'on a l'impression que c'est l'exil total de la jeunesse algérienne envers l'Europe. Ici, la situation, lorsqu'ils arrivent vivants, est extrêmement difficile, parce que, comme je vous le disais, la plupart d'entre eux souhaitent continuer leur voyage donc, en France. Et puis bon, en France, je pense que vous connaissez aussi bien que moi, quelle est la situation. Donc vraiment, nous disons toujours aux personnes, nous comprenons qu'ils veulent venir. Nous sommes et nous avons réclamé et nous continuerons à réclamer que les routes pour les migrants soient sûres, qu'il y ait des livraisons de visas et que ces personnes puissent venir. La migration existe depuis tous les temps et personne ne va arrêter. La preuve en est que malgré les contrôles assez serrés, si je puis dire, de Frontex, de toute la frontière, donc du Maghreb jusqu'au bas, donc jusqu'à Saint-Louis, Sénégal, malgré cela, des quantités incroyables d'embarcations arrivent à quitter le territoire. Le week-end dernier, donc 314 embarcations sont arrivées. Donc vous vous rendez compte de l'ampleur du phénomène. Donc il y a un véritable sujet et un véritable problème. Beaucoup de jeunes partent non seulement pour des raisons d'ordre politique, probablement il y en a beaucoup, ou d'ordre culturel, mais c'est surtout pour des raisons de futur. Donc ils considèrent qu'ils n'ont aucun futur dans leur pays d'origine et c'est pour ça qu'ils migrent. Donc dans la plupart des cas, en tout cas les témoignages que nous avons des jeunes qui ont été recueillis chez les jeunes, généralement c'est parce qu'ils disent qu'ils n'ont pas de futur dans leur pays et qu'ils partent. Cette embarcation qui malheureusement a naufragé, avec le triste dénouement que nous connaissons. Je parlais ce matin malheureusement avec la maman d'une d'entre elles, de ces victimes, et elle me disait qu'elle était partie, ils sont très pauvres, et elle était partie pour aider sa famille. Donc vous savez, prendre un tel risque, c'est tellement inimaginable pour tous ceux qui ont des enfants, et lorsqu'on voit les âges de ces personnes, le cas d'échéance, cette victime avait 23 ans. Donc quand vous avez des âges comme ça, mais c'est inouï. Il faut vraiment avoir une telle croyance avec faire que vous allez arriver et que vous allez pouvoir travailler en Europe. Écoutez, malheureusement, la situation en Europe, ils ne font rien. L'Europe ne fait rien pour que tous ces jeunes migrants qui arrivent, toutes ces personnes qui arrivent, les délivraisons d'autorisation pour rester sur place sont tellement rares, le pourcentage est tellement minime que c'est un énorme risque que l'on prend pour sa vie. Donc il faut être désespéré. Moi je dis toujours, celui qui monte dans un petit bateau de 5 mètres avec 10, 12, 13, 14 personnes à bord, il faut être un héros. Vous savez, traverser depuis Oran jusqu'à Almeria, la traversée, la mer d'Alborán qu'on appelle chez nous, est extrêmement dangereuse. Probablement, actuellement, c'est devenu une route très dangereuse parce que, la mer ne pardonne pas. La mer ne pardonne pas. Et toutes ces personnes qui voyagent, لا مير نو باردون با بصح مي يعطيك ايات مثلا ما تواليض كاين الحوايج نظام ما تواليض اقبايلي لاين كاين لي جورناليست كابيل ماشي ذا كوستيمي ذا جورناليست ماشي تا كرافاتي ذا جورناليست دونك درنوها كان قوال موحد مالول اطاس لي جورناليست سورتو لي كابيل ما كاين غادي طحانن دراو الحرام حملنا ذيك السنة عرياني كيما السن الوغ روياض عرضنا عرب اسقي الزيفن الشيتن اسحكون اسخدم الشتاء مش كذا قبايلي هذيك السنة كاثنا مكارس كسنا عريان 10 مليار اسبوع الساعه اللي تربح الله ديجا يوث ديك الست باش دانونسي دان الشيفر باغي تخدم لا يعني الحساب تخدم لا جو واش انا كي كنقول يعني اما قدام انما دي ميورر انما دي مولاني سنسويه انما دي مولان لي راسو ويكيت خمن الحساب انما كيات هذا تراك تفهم عاش تاك يوث ديك يوث لا باساسيون دو كونسي
فوالا في لا باساسيون دو كونسين تعاود الهضور توجور الكذوبات في لي ريزو سوسيو يخدم فواش كاع سنا كونطابل يخدم باساسيون دو كونسين ما الا نهضر اي غاض باسكو سين غادي يحسب سين غادي يغرم بيلون يوث يروح على ميم با لا بنك باش كنا تفكر الحساباكي ما تقرض شحال 110 مليار والله دوك كانت حاشة الشينيا تو سويت تكالكولي 64 مليار 35 مليار شحال 64 مليار كاع في هادشي 64 35 شحال 64 شحال لا فما دينا شحال يدنا 64 مليار كاع شحال يدنا 64 مليار كاع مازال الاول فلاسه تاخر شي ثني دينا انا سبوسا وكان يدني ضد في دار البيضاء هذا على سيكوريتي كونطابل سيكوريتي كاينه تقدروا الرجال لا كنت احسب 60 سنه باقي سي دو مال دو فوتبول ولا صراحه 50 مليار اللي دنيا انا سبوط لا ندور ديك منها راه شنو ثاني صح والله شنو يندير صح يندير نويض الكذب لا ما نهضر لي الشيف نهضر لي سيكوريتي صافي دير ما تهضر 50 مليار بارك بليس دو 50 مليار tu n'es pas intelligent déjà هذا نيمبورت كوا ولا 64 et 35 شحال 64 et 35 خميد الحساب هاك تشيك حرش ما تناود نكون حرش وارو شحال دافونسي يزيد سينا هذا يحسب كل سينا يحسب امريدا يوث نيرسيت باساسيون دو كونسي لودونونس سيرس ادفكر لي كونت بيبليكمون يزاي شمك يروح هذا يظل ميم با في لا كونطابيليتي ينيخول السنه اللي ولاش لا كونطابيليتي والله تعاود ولاش لا كونطابيليتي يمكن نسالي بيلان بيسكي علاش لا كونطابيليتي ديبوي هنا في مون انستالاسيون تاع لا جيسكا ولا شوني خدمن ترونسبارون امن كي تاع لا جيسكا ولا شي يعني في عنا شي من هذا بلا اون فاكتور بلا بونت كوموند نريدهم كوا هذا فن زياده بلوس كون n'a pas déclaré من المسبب خرصومين فرجا دار بعض لا جيسكا انا شرف les deux bilans وجدان le dernier bilan a accès à une ordonnance في تفكر ساعه الطون jusqu'à 31 décembre et غاثوطا باش تسمع مع البوبليك ديزا et غاثوطا jusqu'à 31 décembre بارفيت par une ordonnance de justice يوديك سيت باش كنستيلها لاسامبلي جينيرال تحوس كسن نسلي على فريد يوديك سن باسكو نو سون بيوتيبي اون بلان سيزون ودنسو جداري يعني تالمون نلعب سو لي طرافون ودنسو جداري منا باش كني غادي نفك لي بيلون مورالي فينونسي اش تاكيد القانون نخمس القانون بود اون اوردونونس يسمحن جوسكا 31 دو 12 اون امري بيان غادي تافونسي غادي افونسي جوار 14 موا تولد انت بيرسونيلمون الا دوموندي 9 موا تولد باش هكذا كلش نسعى كلش اون فيزيبيليتي دينا حمنا تروح على هنا كيسي تلاسن وايضا هذا كيسي تلاسن كي نزرع شو خدمه مي لا ساكي جو سوي جي نختار كان داك انا داك ديال ترساس الماشين معليش تراسي لا كونطا ترساس فما كيس ترساس لها مرحبا سيما كونطابيليتي ثاك لا كونطابيليتي يوجد الان 1 + 2 = 2 فوالا سيما كونطابيليتي Alors, 1 + 2 = 2. مراد يظل كان يكسن لاباج لاشين يوتيوب بيك كما سيدي مطاول توزر داكوار غورنا ونايسيا كوكين عيوان وسلك ديماني تروح هذا تنكوراجي ضيف ويوث نتيزي وزو تروح هذا قلاكيد يزيد تصنض يزيد كتشيني يفكايك يمكن يزيد الساقي دين يفكايك يمكن يفكايك البوست جورناليست tu ne mérites pas sincèrement tu ne mérites pas je te jure que tu ne le mérites pas mais وكي تفا ثوارا مراد ميمون هذا هو اللي تنكوراجي وصلت لي واحد القضيه ودخلت في هذا الحبس كنت كومون ديال خارج الوطن لا ماشي خارج الوطن حنايا في الجزائر عاود سيدي وصلت لي واحد القضيه ودخلت في هذا الحبس كنت كومون ديال خارج الوطن لا ماشي خارج الوطن حنايا في الجزائر موندا ديبو
والقضيه هذه كي شارعت عليها وطلعت لي عليها للعداله، هي انا نخدم في السيارات وهي كانت وكاله مزوره، وصلت لي واحد القضيه ودخلت فيها للحبس. كنت كومون ديراج تسمى خارج الوطن. لا ماشي خزر في هذا انت كي تسوالي من لي جورناليست كابيل دي طحان وزاد دي باطا لي جورناليست كابيل يعني يتعاون ذافو دي باطار ولا تعاون مع ثم تقبيليت اسكس ماريان بلا ربي غير لو كانت نكينا راه عريان نروح عرغور ولا الشميت عريان خزر هكا دي كيستيون ثورا ويكي يوي تلا كابيلي قبل هذا لي سيبورتور نتاع لا جي اس كا تابع لو موند لو بوبل نتاع لا جي اس كا جامي اللي قبل همدان ما قد يلي بقرا نتاع لا جي اس كا باسكو سي دي يقولوا شتاكي سي با اون بيرسون كي بو يعني سي لا جي اس كا سيغي الا قد زانوك لي سيبورتور نتاع لا جي اس كا توا dans la rue اللي كنينو ابون دون تاوا زون سيت ميليو بوري الناس ديالي دخلنا طاقي يسد ساكريفيوك باش J'ai une question pour Chérif Mellet. أزول فيك يا شريف. أزول فيك يا معزول. ضايعك دينا كان باللي حنا شي صب على السروال شي نفسو لي لاص. يعطيك الصحة، ميرسي بوكو. أزول j'ai une question pour Chérif Mellet. أزول فيك يا شريف. أزول فيك يا معزول. ضايعك دينا كان باللي حنا شي صب على السروال شي نفسو لي لاص. يعطيك الصحة، ميرسي بوكو. اي ايوا موقع الفرد على الناس الوحشكي ها هذا زاون ذا ضعين يسعنا واحد تقول البريزيدون كتيني يا غيولي d'être recruté par des clubs français qui va jouer de niveau de si l'équipe peut se prendre. Est-ce que tu penses que واحد تقول البريزيدون كتيني وصغيرة كانت تسفاني في فورور نويجي ماشي جورناليست ويجي في فورور نويجي الله راه شرف ملاتك ولا حق ربي غير كتيني زهر كيدينا تعرض يقرذا ويجي ولاش وسعين المخ وسعين ريان ديتو المخ نسان فيرنسن الفيرنسن يقلا المخ نسن ويجي المخ نسن ديال الزاني يقلا داخل لي جورناليست ويجي لا ما تسحي ما تسنحشم لو كان دابا يعربوا بن كون دياريشان تروح ما الشيت ما السك ما سطاف من لابروس باسكو يخدمونا كا من لا الخطي ومن اللي يحيول في الاول الشميث بون هيا تما كان هاد الدنيا ثاني ميرثن وين ديجا قلع الطلاق بزاف